Bonjour bonjour، السلام عليكم. اليوم راح ندير معاكم الرقاق، ولكن غادي نضربك نعجناه قدامكم تشوفوا، ومن بعد نخلوه يريح au moins ساعة ونص ولا ساعتين. غادي برك نوري لكم باش نخلوه يريح. Voilà، انا درت كيلو تاع السميد extra fin، voyez، extra fin. غادي ندير عليه مغرف وشي حاجة تاع سكر، تاع pardon الملح، ندير عليه مغرف ونزيد عليه نص à peu près. Voilà، غادي ندير عليه un paquet de levure، levure chimique. Je vais tout mélanger. اليد راني دايرة غير دقيقة extra fin. انا نخدم ب la marque Le Renard، c'est le meilleur toute façon. فيه العلك، il est bien pour كلشي، بالمقرود، الخبز اللي بغيتوها. وغادي نكب معاكم باش تشوفوا الكاس تاع الماء بالعقل نكب باش تشوفوا. انايا عندي 800 600 مليلتر تاع الماء، وانايا غادي نكب بالكاس باه تشوفوا. Voilà، غادي نبداو بالكاس الاول، غادي نزيدو الزاوج. كي ديروها كينا ما تعجنوش بزاف، نلموه. نلمو السميد. غادي نشوف درت 3، غادي نزيد كاس واحد اخر. كاس واحد اخر، صافي troisième verre d'eau. Mais ما غاديش نكبه كاع، نديرها غير بالعقال. Hop، ندير غير نص ونشوف. لازم يكون مشمخ غاية غاية. شوفوا الدقيق راه كاين هنايا، كبيته كاع، صافي 3 verres j'en ai mis d'eau. Les verres اللي عندكم في الدار اللي تشربوا فيهم الماء، تشربوا فيهم الغازوز، normalement général ولا tous vous avez les mêmes verres. وغادي نزيد le quatrième verre نعمره، parce que راني نشوف الدقيق، راكم تشوفوا الدقيق راه لتحت، راه لتحت مخزون. غادي نزيد نص. هذاك اللي يقعد يريح بزاف هو اللي ينعجن بوحدو، il va faire son travail tout seul. غير من بعد واخا نديرها فوق ال plan travail، نعجنه قدامكم شوية برك، انا عذبت كاع روحي. كون تشوفوا السميطه عندي كاع لتحت. شوني encore un petit peu. Je suis toujours sur le quatrième verre d'eau. كبري بشوية باش راح نجيب هذاك السميد اللي راه لتحت الدقيق. Voilà، يا تديروا غير كيما هكا. ومن بعد نديره في un sac شكاره و un tupperware وبلعوا عليه. بصح كي ديروا في ال sac يعرق، يخدم غاية. انا موالفه نعجنه بال pétrin et j'ai trouvé cette méthode, elle est très facile وما فيهاش العذاب بزاف، خاطر بكري شتو كنا نعجنوه بزاف باليدينا. نشوفوا نعقل على ما كانت تعجن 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 حتى يديها يطيبوا. Donc comme ça, vous le mouillez bien comme il faut. درت 3 verres. Vous voyez comment qu'il est? Il est bien mouillé. نزيد غير واحد شوية. Bon, 3 verres وبقاو لي قد زوج صباع من quatrième verre. J'ai mis 4 verres بقاو لي زوج صباع. Pardon. Quatre verres d'eau moins 2 doigts dans 1 kilo de semoule. Et le sel, j'en ai mis une cuillère et un peu. C'est à vous de voir combien vous allez mettre de sel, d'accord? لا تبغوه مسوس ولا تبغوه مالح ولا هذا باش ندير الرقاق ولا مسمن ولا. Voilà, غادي نقلعه هنا. J'ai préparé un sac, vous voyez, et je vais le mettre dedans. Parce que كي ديرو في الصاك يعرق ويتنفخ مليح. شوفوا ما بقاش يلصق في يديا، voyez. خرجوا منه الهواء، sortir l'air. هيا نقلبوه كيما هكا وخلوه يريح على غرضو. Moi je vais le laisser pendant 2 heures, hein, au repos. Au repos pendant 2 heures. ما يصرى له والو. ومن بعد نخدمو في رحمه. Voilà, خليه هكا. À tout à l'heure. ها رياح. Oui, j'arrive mon cœur, j'arrive. ها هو رياح الرقاق تاعنا. غادي تشوفوا كيفاش غادي ندلكه شوية قدامكم، ماشي بزاف كاع. هاو تشوفوا نخرجو من الصاك الشكاره تاعو. شوفوا كاع ما لصقش غاية في الشكاره، voyez. Voilà, راك تشوف كي راه شباب، كي راه بياض، كي راه طوب، كي راه. شوف راني عاد ما دلكتهش شوية، ها غادي ندلكها غير شوية. Voilà, voilà. من بعد نحطه نديره كويرات، نخليه يريح نص ساعة تاني. هو plus كيريح plus كيجي شباب. شوفوا خاطر كي تدلكو كيما هكا غادي تعرفوا ولا خاصة الماء ولا ماشي خاصة. حتى ما يجيش، كي يجي يابس ما يجيش شباب، وكي يجي مطلوق ما يتلملكمش. عجنو 5 minutes pas plus. شوفوا كي راه شباب، شوفوا راه فيه العلك et tout. راكم شفتوني اش درت فيه. درت كيلو تاع دقيق extra fin، درت مغرف تاع قهوة، ملح وشوية برك، والماء ودرت وحده تاع الفلفله تاع la levure chimique، وحده برك، voilà كيما راكم تشوفوا. ها راه مدلوك الله الله. والماء درت 4 كيسان، وشوفوا واش بقالي. بقاو لي قد 2 doigts تاع الماء، 2 doigts تاع الماء بقى 4 كيسان تاع الماء بقى 2 doigts. دروك نجيب الصني نحطها هكا، غادي ندير عليه الدهان. خلطت الدهان مع الزيت انا نعصره، نضربو باش ما يشطليش. غادي ندير عليه، ندير الزيت مع الدهان فوق السني. هاهي نلحد لنا، نديرو حبيبات صغيرين كيما هكا. وشمخوهم بالزيت باه ما ينشفلكمش، باش ما ديرلكمش القشرة فوقها. الخطرة شمخو يديكم في الزيت، في الدهان مع الزيت، باه ما ديرلكمش هذيك القشرة من فوق. كما راكم تشوفوا، وانا ابخي نخليه يريح نص ساعة parce que دروك خربت فيه. هاد العجينة تقدروا ديروا داك، انا راح ندير داك، ديروا عجينه والمسمن. كي راه مخدوم معايا les petites bulles. نتوما الناس اللي ما خدموش يبدو غير بالرطل تاع الدقيق c'est tout، ديروا غير رطل، ما ديروش كيلو حتى كي تتعلموا غاية ديروا كيلو. ولا عندكم ال pétrin ديروا في وسط ال pétrin aussi، خدموا بال pétrin. ال pétrin aussi c'est bien. انا خدمته بيديا. عجنتها قدامكم باش تشوفوا، autrement je le fais avec le pétrin. Voilà نكملو. Après غادي نخليه يريح une demi-heure ولا نص ساعة ولا بقات لي هاد شوية. Qu'est-ce que je vais faire؟ Je regarde où c'est petit, je le remets. On va pas la jeter. Voyez؟ نزيدو هذيك شوية تاع العجين باش ما نقيسوهاش وما ديرناش grand chose هاد الفتاته. Maintenant je vais le couvrir et je vais le laisser reposer. Vous avez vu؟ Pourtant ما عجناش بزاف. ها شوفوا الفقاعات كما تقولوا les bulles. Moi je dis les petites bulles qui sortent. Regardez les petites bulles qui sortent parce que c'est reposé. Vous voyez les petites bulles؟ راكم تشوفوا؟ Voilà. Regardez, partout راهم يخرجوا les petites bulles. Voilà. Et pourtant ما عجنتهاش بزاف، راكم شفتوني قداش عجنتو، خليته هو يبغي يريح بزاف. Faut le laisser reposer. Tant qu'il se repose, tant qu'il est bon. Donc je vais le couvrir. Et من على نص ساعة نعاود تاني نديره. نخدم الرقاق ونطيبه قدامكم. Parce que درت له الزيت باش ما يديرش هذيك la pomme الفوق تكون يابسة. Voilà. هاي les petites bulles qui sortent. Donc نجيب un petit sachet ou un papier film, je vais le couvrir et je vais le laisser reposer. Voilà voilà. كما راكم تشوفوا درته يريح، درته يريح نص ساعة. هاي شفتوا كيفاش نطلق. Voilà باش نديرو الرقاق بهاد العجينة، ديروا الرقاق وديروا مسمن. D'accord voilà. ودروك غادي نشعل la plaque تاعي باش تحمى. عندي هذا الطاجين ولكن فيه الخطوط هنايا ما نقدروش نديرو فيه بيه رقاق مسمن. Oui رقاق non. انا خرجت واحد قديم عندي، قديم بزاف، هذا قديم مسكين، كنت تشوفوا كي راه مشوط كاع قديم، نبغيه للرقاق. Voilà نديرها يحمى مليح. ندور هذه يحمى غاية، نطلع له les degrés comme ça باش يحمى غاية. Mais je crois j'ai un petit problème, un petit souci. Je vais voir parce que j'ai شوية. Comme si une plaque induction درت une autre plaque تحت. Bon هذا نخلوه للمبسس، مبسس مسمن autre chose. Voilà نبسوه نقلعوه من الطريق غير يدير بلاصة باطل. Pardon pour le bruit. Donc نقارعو هذا يحمى شوية، يحمى غاية. كي يحمى نحل الوحدة ونطيبها قدامكم. Voilà, on continue à faire. Faut tirer bien la pâte sur les côtés. Voilà. Moi, je pose une derrière l'autre. Après, je prends tout et je tourne. Pour l'étaler. Surtout, faut tirer au milieu. Alors le gars, c'est pas grave s'il se déchire, hein, parce que vous allez le couper au moment de servir avec la sauce. Voilà. Vous la déposez et vous tirez sur les côtés, une sur l'autre. واحدة فوق الأخرى. كما راكم تشوفوا. ابخي نقلب كاع المسمنات الرقاق اللي دايرته. ويو باش نطيب غير واحدة ندير واحدة فوق واحدة. Et ça va plus vite. Et maintenant je vais coucher et hop, je tourne. Déjà كايناش عامله واحده هنايا، ها واحده زوج ثلاثه اربعه خمسه، هذه la sixième ولا septième. باش ما نطولش عليكم الفيديو. Surtout جبدو في الوسط parce que العجين يقعد في الوسط. D'accord. Et après جبدو كسلو كيما هكا. De tirer sur les côtés. عندي بزاف ما درتهاش، ça fait longtemps. Donc نرفد ندير يدي من تحت ونحط هكا. ونجبدو بالعقل tout doucement. Là شفتو خاصكم الزيت، faut pas hésiter, faut mettre un petit peu, quelques gouttes, hein. Après نجبد كلشي. C'est chaud, hein? Vous faites attention, il ne faut pas vous brûler. Waouh, c'est chaud. ما تنحرقوش, faites attention. زيدوا شوية زيت الا كان خاصكم. ديروها كيما هكينا، ديروا شحال من حبه، شحال من وحده ديروها. Moi, je mets pas beaucoup d'huile pour qu'il soit pas huilé. باش ما يجوش يعوموا في الزيت. Voilà, je les pose comme ça. Je les ouvre sur les côtés, bien comme il faut. Après, je les tourne. نخليهم هكاك شوية parce qu'ils sont sur le côté et après je les mets au milieu. Voilà. Voilà, نطلعهم شوية. Et la dernière. ما لازمش يجوا vraiment مدورين، d'accord. كيما قلت لكم كاع غادي من بعد كاع تقطعوه تفتوه باه ديروه مع المرقه مع la sauce تاعه. La sauce تاعه تجيب الخروف l'agneau ولا تجيب الدجاج، نديرها معكم. Voilà, on a tout fini. Le plateau il est vide, j'ai tout fini. نمسح شوية تاع الزيت هنايا parce que j'ai besoin de ça. C'est trop chaud. C'est pas la peine. شوية. نوجد لها الالومنيوم نطبقهم. Voilà دروك غادي نحبسو كلشي. On va éteindre. Il est chaud. واحدة، زوج، ثلاثة، أربعة، خمسة، خمس حبات هكا. Hop تشوفوا ونطبقهم كيما هكا، نديرهم في الطبسي باش يبردوا. Comme ça ندير لهم la sauce. 1 2 3 4 5، خمس حبات ونقفل عليهم. Oui باش يقعدوا طري. هنايا je pense pas واحد ربعة وقيله. 1 2 3 4 5، ça tombait bien. 5، خمسة تاع الحبات. Hop et on va les plier ونخليهم يبردوا في هواهم كيما هكا. C'est chaud, il faut me brûler. Voilà جاتني هنا خمسة، هنا خمسة، صافي 10، وهنايا خمسة، صافي 15. ومن بعد باش ديروا المرقه كي تاع الطعام باه تسقوا بها، سواء ديروا بالخروف de l'agneau، سواء بالدجاج. ونديرها معاكم ما شاء الله. Je vais la faire avec vous. Voilà, ونغطي عليه ونخليه يبرد في خاطر. انايا حتى غدوه ان شاء الله ندير la sauce تاعه ونوريه لكم، نوريكم كيفاش. من بعد قطعوه بالمقص. Voilà, on a fini. Ça prend du temps, mais c'est trop bon. Le goût تاعه trop trop bon. انا غادي نقول لكم شهيتكم في الجنه، بقاو على خير. Et je vous dirai à la prochaine recette, Inch'Allah. Et je vous embrasse tous. Au revoir.